السلام علیکم، میں جی محمد نعیم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ملک نعیم 326۔ جی تو سنگت چینل کوں سبسکرائب کرو، وت کریندے پئے اڄ دی ویڈیو شروع۔ جناب جمعۃ المبارک ہے، الحمدللہ اڄ نکلے ودے ہیں جناب کم تے۔ تے رائٹاں سلیکٹ کیتی ودے ہیں اڄ 10، اڄ 16 رائٹاں نہیں کیتیاں، اڄ رائٹاں کیتیاں 10۔ کیونکہ سنگت اڄ جمعۃ المبارک وی ہے، جمعہ وی پڑھسوں، ٹائم جمعے واسطے وی کڈھیسوں انشاءاللہ۔ تے ݙوجھی ڳالھ ہے، میری گݙی دے ٹائر تھئے ودن ختم بالکل۔ تے ٹائر اڄ پواوݨن، جوڑی ٹائر دی پواوݨی اڄ۔ تو ٹائر گھنݨ ونڄݨن تے تاں واسطے وت 10 رائٹاں کیتن۔ میں آکھیا چلو، ٹائر ہی پوا گھنسوں تے جمعہ وی پڑھ گھنسوں خیر نال۔ تے وت 10 رائٹاں وی کریسوں انشاءاللہ۔ تے وت ٹائم بچا تے وت ان ڈرائیو چلا گھنسوں، کوئی مسئلہ نہیں۔ تے ویڈیو پوری ݙیکھسو، سکپ نہ کریسو، انشاءاللہ سارا حال حوال ݙیکھسوں بھئی اڄ 10 رائٹاں تے کتنا مزدوری تھئی ہے۔ اللہ خیر کریسی۔ جی تو سنگت ٹائم تھی ڳئے جناب 2 وڄ کے تے 10 منٹ۔ الحمدللہ جمعہ پڑھ گھدے جناب، ماڈل ٹاؤن دے وچ جمعہ پڑھے جناب۔ تے 1:45 وڄے جماعت تھئی ہے۔ تے الحمدللہ جمعہ پڑھ گھدے تے جناب رائٹاں لائی ودے ہیں 10، 10 دے وچ ست رائٹاں سنگت کر گھدن، بقایا رہ ڳئن ترے رائٹاں۔ ترے رائٹاں انشاءاللہ پوریاں کریسوں تے وت ٹائر گھنسوں گݙی دے۔ تے وت ݙیکھسوں نظام جیویں ہوسی۔ جی تو سنگت ٹائم تھی ڳئے جناب 4 وڄ کے تے 46 منٹ۔ ہک رائٹ رہ ڳئی ہے جناب، آخری رائٹ اور رہ ڳئی ہے، او کریسوں تے وت گھر لڳے ویسوں۔ ٹائر گھنݨے نال، ٹائر والی مارکیٹ ہے ونڄݨے۔ ہݨ اتھاں آکھݨا سہراب گوٹھ نا، او سہراب گوٹھ نا، ٹھوکر نیاز بیگ، کراچی دا ناں آ ڳیا سہراب گوٹھ۔ ٹھوکر نیاز بیگ آیا کھڑا فیصل موور دے اݙے تے۔ سواری چا آئے، ہک سواری رہ ڳئی ہے، اللہ خیر کرے۔ او لہیسوں تے وت واپس ویسوں پئے۔ اے ݙیکھے فیصل موور۔ مغرب تھیندی پئی جناب، سورج غروب تھیندا پئے، تھوڑا جیہا رہ ڳئے بس۔ اے جناب فیصل موور ہے۔ جی تو سنگت آ ڳئے ہیں جناب سکرین تے، تو ݙکھیندے ہیں نظام۔ سنگت اڄ تقریباً 8 گھنٹے چلائی ہے گݙی۔ تے ویسے 8 گھنٹے کولی پہلے، مطلب 8 گھنٹے کولی گھٹ مزدوری کیتی ہے، لیکن اے بھئی 8 گھنٹے بعد میں گھر آیا ہاں۔ تے مزدوری تھئی 2831 روپے دی جناب۔ 2831 روپے دی مزدوری ہے جناب، 1610 روپے دے بونس ہے۔ تے 105 کلومیٹر اڄ گݙی چلی ہے، 105 کلومیٹر۔ 105 تقسیم 20، 5 کلو 25 گرام، تے ضرب 260، 1365 روپے دا گیس جناب ساݙے، 1365۔ 2831، 2831 جمع 1600۔ جمع 1610 روپے۔ تفریق 1365 روپے۔ سنگت 3000 روپے اڄ بچے الحمدللہ۔ تے کمیشن کٹ کے ہوندے، کیونکہ کمیشن دے نال جیڑھا نا او پیسے ہور ہوندن، کمیشن کٹ کے تے اے جیڑھے پیسے سامݨے ہوندن نا، جیڑھے شو تھیندن، اے کمیشن کٹ کے ہوندن۔ جیویں 2831 روپے نا، اے کمیشن کٹیا ہویا ہے۔ جیڑھی مزدوری میں کیتی ہے نا، او مزدوری کیتی ہے 3349 روپے دی۔ 3349 روپے دی مزدوری کیتی ہے تے بقایا کمیشن کٹ کے 2831 روپے میرے کوں ݙتے نے۔ اے حساب ہوندے ایندا۔ بقایا بونس جیڑھا نا، اے جاز کیش ایندے وچ والٹ وچ آندے۔ ݙٹھے 5155 روپے کھڑن۔ ہک ݙیہاڑ چھوڑ کے ݙوجھے ݙیہاڑے والا میرے جاز کیش وچ بھیڄن۔ مطلب اڄ جمعہ ہے، اڄ نہ بھیڄے، سویرے ہفتہ آلے ݙیہاڑ بھیڄ ݙیسن۔ ول اتوار کائنا بھیڄسن، سوموار منگل ݙینہہ بھیڄ ݙیسن۔ ول بدھ کائنا بھیڄسن، جمعرات بھیڄ ݙیسن۔ ول جمعے کائنا بھیڄسن، ہفتے بھیڄ ݙیسن۔ ایویں ہک ݙیہاڑا چھوڑ کے ٻئے ݙیہاڑے بھیڄ ݙیندن بونس۔ تے بونس کݙاہیں نہیں ویندا، جاز کیش اچ آ ویندا رہندے۔ باقی اپݨا خیال رکھیسو، دعا میں یاد رکھیسو۔ اللہ حافظ۔